کوئی ہور ہوویا تاں جوڑ ونڄیا۔ اڄ قبرستان ہے تاں ہے کوئی کونا۔ اڄ میں نشہ ٹائٹ کر کے تھیسی۔ سیدھے ربڑے دکان توں ماچس چائی میں چوری، او ٻلدی نہیں تھی جو بھا لڳا سنڄیاں ماچساں رکھ کے میڑے دیاں۔ ہائے، تھاݨے دار اتھاں ہی آ ڳئے۔ جلدی کریں کوں لکاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے نامراد نشئیا، توں قبرستان نشہ ٻیٹھا کریندیں؟ ہائے، السلام علیکم تھاݨے دار صاحب، میں تے نشہ کونی کریندا ٻیٹھا، میں تے ݙاݙے دی قبر تے سورۃ فاتحہ پڑھدا ٻیٹھاں۔ اوئے نامراد نشئیا، اے تاں توں کہیں ٻال دی قبر تے آیا ٻیٹھیں۔ ہائے، ٻال دی قبر ہے؟ دراصل ڳالھ ایویں تھاݨے دار صاحب، میݙا ݙاݙا ہئی نا، او بچپن ہی فوت تھی ڳیا ہے۔ میں آکھیا ونڄ کے کوں سورۃ فاتحہ پڑھ آواں۔ بسم اللہ الرحمن۔ ہاں؟ او تیݙا کیجھا ݙاݙا ہئی، جیڑھا بچپن ہی فوت تھی ڳیا؟ شاید ول اساں پڑھے ہوئے گھٹ ہوسوں۔ پڑھ، پڑھ، پڑھ۔